تنهنجي لوڏ ڀلي آ سهڻا، تنهنجي لوڏ ڀلي آ. او جاني تنهنجي لوڏ ڀلي آ سهڻا، تنهنجي لوڏ ڀلي آ. او ڇلن پاسي ڇلن ڇيلو، ڇلن پاسي ڇلن ڇيلو، ڇلن پاسي، او ڇلن پاسي ڇيلا، او ڇوڙي ڇانگو ڇانگو ته ڇانگو، ڇوڙي ڇانگو چاريو، وڃان ويڙ موٽي، وڃان ويڙ، او وڃان ويڙ موٽي، وڃي ولر وا يا ڀلي آ جاني. جل ته جلالو آئي بلا تون، جل ته جلالو. اي سڃاتم توکي، سڃاتم، سڃاتم. خميسا خدا، مون کي ڏسي وري ٻوٿ ٻئي پاسي ٿو ڪرين. نه ادا، اها ڳالهه ڪونهي. دراصل مون کي تنهنجو ٻوٿ ئي ڪونه ٿو وڻي. ڇو، ڇا ٿيو آهي منهنجي ٻوٿ؟ منهنجي ٻوٿ تي ڪا لسي هاري پئي آهي ڇا؟ بابا، وڌ ۾ وڌ هفتو کن کڻي ٻوٿ ڪونه ڌوتو اٿم. ها، تنهن ۾ منهنجو ٻوٿ ايتري ڌپ ڪري ويو آهي جو توکي وڻي ئي ڪونه ٿو. جلدي ڪر، جلدي ڪر، کير جا پئسا ڏي. اي ڇا جا پئسا؟ اي بابا، کير جا پئسا. 3 مهينا ٿيا آهن، توتي منهنجي بقايا 800 رپيا رهي پئي آهي. ڇا ڇو نٿو ڀلا ڏينهن مون کي؟ هر مهيني مون کي اهي چاريو ڇڏينء. اي ڪهڙو مون کي نبار کير ڏنو ني، اڌو اڌ پاڻي وجهي کير، اهو مون کي کير ڏنو، وري مون وٽ پئسا وٺڻ ويو، ڳاڙهو ڳاڙهو ٿو ٿئي. اي ڇا جو پاڻيء وارو کير؟ اڙي اهي ٻيا ڏٺا هوندئي جيڪي کير ۾ پاڻي وجهندا آهن. آئون اهڙو ڪچو ڪم ڪريان ئي ڪونه. ته پوء ڪهڙو ڪم ڪندو ٻڌاء؟ بابا، اهو جيڪي ٻيا کير وارا آهن، اهي برابر کير ۾ پاڻي وجهندا آهن، ۽ آئون جيڪو آهيان نه، کير ۾ پاڻي ڪونه وجهندو آهيان، آئون پاڻيء ۾ کير وجهندو آهيان. ته پوء ڳالهه ته ساڳي ٿي وئي، کير ۾ پاڻي وجهي يا پاڻي ۾ کير وجهي، ڳالهه ته ساڳي ٿي وئي نه. جي آئون چوان ٿو گهڻي گپ مون سان نه ڪر، کڻي اها چوري کيراري اهڙي مٿان هڻندو اٿئي. ها، هتي مٿو منهنجو ڦاڙي نه ته توکي خبر پئي، باقي ڏيندو ته هڪڙو رپيو به ڪونه. جي ڪارنامي هجن وڃان لاء. ٽڪو ڪونه مون کي ڏيندو. ها، ڪو مسئلو ڪونهي، ڪو مسئلو ڪونهي. ڳالهه ڪهڙي ٻڌائي نه؟ ها ٻڌائي. آئون هينئر ويو ته گهران تنهنجي پڇا ڪرڻ، مون ٺڪا ڪيو، تواري زال وسندي ڊوڙندي آئي، اچي ٻاهر بيٺي. دعا سلام ڪرڻ کان پوء هن مون کي جيڪو چيو، مون کي ته ٻڌائيندي شرم پيو اچي. ڇا توکي ٻڌايان يار؟ اڙي يار ٻڌاء، ڇا چئي؟ بس يار، منهنجو ته ڪنڌ ئي هيٺ ٿيو. اهڙي گهڻي ڳالهه ڪئي ته ٺهيو ويو. اي نالي خدا، ٻڌاء ڇا چئي، ٻڌاء ته سهي. 100 رپيا ڏي ته ٻڌايان. هاڻ ٻڌاء. مون کي چئي؟ ها. مون کي چئي ته نٿو ٻڌائي، تون ڪاوڙجي پوندين يار، آئون تنهنجي منهن ۾ ڏسان پيو نه. اڙي يار، آئون ڪاوڙجان ڪونه ٿو، مون کي ٻڌاء. الائي يار، تون وري غيرتي ماڻهو آهين، هروڀرو تون ڪاوڙجي پوندين، نٿو ٻڌايان بس. اڙي يار ٻڌاء، مون کي ٻڌاء. پوء اڃا 100 رپيا ڏي، ٿو ٻڌايان. وٺي 100 رپيا، هاڻ ٻڌاء. ڪاوڙجي متان، مسئلو اهڙو آهي نه، ڳالهه اهڙي. نه نه، ڪونه ڪاوڙجان، مون کي ٻڌاء. ها ته پوء ٻڌ، مون کي چئين ته ڇڏ يار، بس ڇڏ نه، ڳالهه کي ڇڏي نه، تون ڪاوڙجي پوندين يار. يار چريو ته ڪونهي، ڪونه ٿو ڪاوڙجان آئون، مون کي ٻڌاء. اڙي يار، تون سڄو ڳاڙهو ڳاڙهو پيو ٿئين، مون توکي چيو نه، تون ٻڌندي ڪاوڙجي پوندين. اڙي يار، منهنجي عزت جو مسئلو آ، ڪهڙو لڪ کڻي آئون ڳوٺ ويندس؟ اها ڳالهه آهي. مون کي ٻڌاء. 100 رپيا ڏينهن ته ٻڌائي نه. 100 رپيا مسئلو ته واقعي عزت جو آهي. ٻڌائي نه ڳوٺ جي ماڻهو. وٺ وٺ، هاڻ ٻڌاء. ٻڌايان ٿو، ٻڌايان ٿو. مون کي چئي. ها. پوء ڇا چئي؟ ها، مون کي چئي. ڏس، تون وري اکيون پيو ڪرين، تون ڪاوڙ. مون تو چيو تون يار ڪاوڙ. ڏس آئون کلان پيو، آئون خوش پيو ٿيان، هاڻي مون کي ٻڌاء. بابا، گهر جو مسئلو آهي نه، خامخواه ٻئي زال مڙس جهيڙو ڪري وجهو. پوء ڇا ڪهاڙيون هڻون يار، ٻڌاء مون کي. پوء ٻڌايان ٿو، 500 رپيا ڪهڙا مون کي ڏي. ها ها، وٺ، هي به وٺ، هاڻي ٻڌاء. سڄو ڳري وئين، ڪو مسئلو ڪونهي، ابرو نه ٿي. مون کي چئي. ها. مون کي چئي، ڀاء ڀلي ڪري آئين ڀاء، پر مون وٽ پئسا ڪونهن. بهاني گس ۾ گڏبو، ان کان ئي 800 رپيا وٺي لائجي. تو مون کي 800 رپيا مليا، تنهنجي وڏي وڏي مهرباني. ٻيو ان ڪو مسئلو ئي ڪونه هو، بس اها ئي ڳالهه هئي، ٻي ڪا وڏي ڳالهه ڪونه هئي. شڪر رب جو، عزت بچي، پئسا جا ڪارو موت.